أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز سەدرۇش شەرىئە ئۇبەيدۇللا ئىبنى مەسئۇد رەھمەتۇللا ئەلەيھى يازغان ئەن-نۇقايە مۇختەسەر ئەل-ۋىقايە ناملىق كىتابىمىزنىڭ تۆتىنچى دەرسىگە كەلدۇق. بىز بۇنىڭدىن ئىلگىرىكى دەرسلەردە تاھارەتنىڭ پەرزىنىڭ تۆت ئىكەنلىكىنى، ئۇ پەرزلەر بولسا يۈزىنى يۇيۇش، ئىككى قولىنى جەينىكى بىلەن قوشۇپ يۇيۇش، بېشىنىڭ تۆتتىن بىرىگە مەسە قىلىش، ئىككى پۇتىنى ئىككى ئوشۇقى بىلەن قوشۇپ يۇيۇش. تاھارەتنىڭ تۆت دانە پەرز ئىكەنلىكىنى سۆزلىدۇق. ئۇنىڭدىن كېيىن تاھارەتنىڭ سۈننەتلىرىنى بايان قىلىپ، بىسمىللاھىررەھمانىررەھىم بىلەن باشلاش، ئىككى قولنى بېغىچىغىچە يۇيۇش، مىسۋاك سېلىش، ئېغىزنى، بۇرۇننى ئالاھىدە ئايرىم-ئايرىم سۇلار بىلەن يۇيۇش، ساقىلىنى، بارماقلىرىنىڭ ئارىلىرىنى ئارىلاش، ھەر ئەزانى ئۈچ قېتىمدىن يۇيۇش، باشنىڭ ھەممىسىگە پۈتۈنلەي بىر قېتىم مەسە قىلىش، ئىككى قۇلاققا باشنى كېسىپ بىلەن بىر قېتىم مەسە قىلىش، نىيەت قىلىش، تاھارەتنى تەرتىپ بىلەن ئېلىش، ئارقىمۇ-ئارقا قىلىش دېگەنلەر تاھارەتنىڭ سۈننەتلىرى. تاھارەتنىڭ مۇستەھەبلىرى بولسا، ئوڭ تەرەپتىن باشلاپ ئېلىش ۋە گەدەنگە مەسە قىلىش دەپ تەپسىلىي سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز بولسا، بۇ تاھارەتنى سۇندۇرغۇچىلار. مۇشۇنداق يۇقىرىقى پائالىيەتلەر بىلەن بىز ھاسىل قىلغان تاھارەتنى سۇندۇرغۇچى ئامىللار. بۇ قايسى-قايسىلار دېگەن ھەقتە سۆزلەپ توختىلىپ ئۆتىمىز. مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، وناقضه ما خرج من السبيلين أو غيره إن كان نجسا سال إلى ما يطهر. ماۋۇ بىرىنچى جۈملە. يەنى تاھارەتنى سۇندۇرىدىغان بىرىنچى ئامىل قايسى دېسە، ما خرج من السبيلين. ئىككى يولدىن، يەنى ھېلىقى ئىككى يولدىن چىققان نەرسىنىڭ ھەممىسى، ما دېگەن گەپ كەلىمەتى ما. ئام. ئۇسۇل فىقىدا چىقىدۇ، يەنى ئام، يەنى ئومۇمىي سۆز. ھەممە نەرسىنى چىقىدۇ. ئىككى يولدىن نېمە چىقسا، ئالدى يولدىن نېمىلىكى چىقسا، تاھارەت سۇندۇرىدىغان يولدىن چىققان نەرسىنىڭ ھەممىسى تاھارەت سۇندۇرىدۇ. أو غيره، ئەمدى ياكى ئەگەر ئەمدى ئۇ ئىككى يولدىن چىقمىسا، چىققان نەرسە نېمە چىقسا، ئىككى يولدىن باشقا يەردىن، باشقا بەدەننىڭ باشقا يېرىدىن چىقسا دېگەن، أو غيره دېگەن، يەنى ئىككى يولنىڭ غەيرىدىن. ئەسلى مەيدە غەيرىھىما دەپ كەلتۈرمەي، غەيرىھى دەپ كەلتۈرۈشىگە سەۋەب، يەنى بۇ نەرسە ئىككى يولدىن چىقىش شەرت ئەمەس. ئىككى يولنىڭ قايسىدىن چىقسۇن، يا ئالدىدىن يا كەينىدىن چىقىپ، ئىككىسىنىڭكى ھېچقايسىدىن ئەمەس دېمەكچى. ئىككىسىنىڭ ھېچقايسىدىن ئەمەس، باشقا يەردىن چىققان نەرسە بولسا، إن كان نجسا سال إلى ما يطهر. يەنى ئۇ چىققان نەرسە نىجىس بولسا ۋە پاكلىنىدىغان، پاكلىنىشنىڭ ھۆكمى. سىز غۇسۇل تاھارەت ئالغاندا، تاھارەت ئالغاندا ۋە غۇسۇل تاھارەت ئالغاندا نەدىن نەگىچە پاكلايسىز دېسە، بەدەننىڭ تېشىنى ھەممىنى پاكلايدىغان گەپ. پاكلىنىش ۋە پاكلاش ۋاجىپ بولغان يەرنىڭ ھەممىسىگە، قانداق يېرىگە بولسۇن، ئىشقىلىپ بىر يېرىگە ئاقسا، شۇ نەرسە تاھارەتنى سۇندۇرىدۇ. دېمەك، ئاقى ئالدى يولدىن، يەنى تاھارەت سۇندۇرۇش يولى، چوڭ تاھارەت، كىچىك تاھارەت سۇندۇرۇش يوللىرىدىن چىققان نەرسىنىڭ ھەممىسى نېمە، تاھارەتنى سۇندۇرۇۋېرىدۇ. چۈنكى ئۇ يەردىن پاك نەرسە چىقمايدۇ. ھەتتاكى ئۇ ئاقى ئالدى يولدىن قۇت مۇنداق ئادەتتە، ئادەتلەنمىگەن، ئادەتلىنىپ چىقىپ كۆنگەن نەرسىلەر، مەسىلەن، پوق، سۈيدۈك، مەزى، مەنى دېگەندەك نەرسىلەر، ئوسۇرۇق دېگەندەك نەرسىلەر. بۇ ئادەتتە چىقىپ كۆنگەن نەرسە. بۇ تەبىئىي سۇندۇرىدۇ. ئادەتلەنمىگەن نەرسە بولسا، مەسىلەن، قۇت، مەسىلەن، ئاندىن دېگەندەك، مەسىلەن، ئادەتتە چىقمايدىغان، لېكىن نادىر، ئاز سان كۆرۈپ قاتقان مۇنداق ئىشلار بولۇپ قاپ قالسىمۇ، تاھارەتنى سۇندۇرۇۋېرىدۇ. لېكىن ما نېمىدىن باشقا يەردە بولسىچۇ دېگەندە، يەنى ماۋۇ ئاقى ئالدى يولدىن باشقا قالغان بەدەندىن چىققان نەرسىلەر، قان، يىرىڭ، زەرداب، مەسىلەن، قان، يىرىڭ دېگەندەك نىجىس نەرسىلەر بولسا تاھارەتنى سۇندۇرىدۇ. لېكىن ئاندا، مەسىلەن، تەر، ئادەم چىققان تەر، مەسىلەن، كۆزدىن چىققان ياش، مەسىلەن، دېگەندەك نەرسىلەر تاھارەتنى سۇندۇرمايدۇ دېگەن گەپ مەنىسى. والقيء، ئەمدى ئىككىنچى تاھارەتنى سۇندۇرىدىغان ئامىل قايسى؟ والقيء دما رقيقا إن احمر به البزاق، لا إن اصفر به. يەنى ئىككىنچى تاھارەت سۇندۇرىدىغان ئامىل بولسا، سۇيۇق قاننى، يەنى سۇيۇق قاننى قۇسۇش. بۇنىڭ شەرتى بار. سۇيۇق قاننى قۇسۇش دېگەن، يەنى ئەگەر ئاشۇ قۇسقان سۇيۇق قان بىلەن تۈفۈك قىزارغان بولسا، تاھارەت سىنىدۇ. لا إن اصفر به دەيدۇ. ئەگەر ئۇ ئاغزىدىن چىققان قان بىلەن تۈفۈك ساغارسا، ئاقلىق ھالەتتىن، سۈزۈكلۈك ھالەتتىن ساغراڭغۇچ ھالەتكە كىرىپ قالسا، بۇنىڭدا تاھارەت سىنمايدۇ. لېكىن تۈفۈك قىزارسا دېگەندە تاھارەت سىنىدۇ. چىشى قانىغاندا، مەسىلەن، ياكى تۈكۈرۈپ باقسا، تۈفۈك قىزارسا تاھارەت سىنىدۇ، قىزارمىسا تاھارەت سىنمايدۇ. وغيره، ئەمدى ئەگەر قۇسۇشمۇ ئىككى خىل، قۇسۇشنىڭكى تۈرىمۇ بىر خىلى قان قۇسۇش. قان قۇسۇش تۈفۈك قىزارغۇدەك سىنغان بولسا، قۇسقان بولسا تاھارەت سىنىدۇ. تۈفۈك ساغارغۇدەك، تۈفۈكنى قىزارتالمىغۇدەك قۇسقان بولسا تاھارەت سىنمايدۇ. ئەمدى قاندىن باشقا نەرسىلەرنى، دېمەك، تاماق، يېمەك، ئىچمەك دېگەندەك نەرسىلەرنى قۇسقان ۋاقتىدا دەيدۇ. وغيره دېگەن، والقيء غيره إن ملأ الفم، إن ملأ الفم. ئەمدى ئەگەر قاندىن باشقا نەرسىلەرنى قۇسقان ۋاقتىدا، ئەگەر ئېغىزنى توشقازسا دېگەن گەپ، ئۇ قۇسقان قۇسۇق ئېغىزغا لىق توشسا، تاھارەتنى سۇندۇرىدۇ. ئەگەر ئېغىزغا توشماي ئازغىنە قۇسسا، تاھارەتنى سۇندۇرمايدۇ. لا بلغما أصلا. بەلغەم، ھەرقانچە جىق ئېغىز توشقۇچە بەلغەم يېنىپ كەتكەن تەقدىردىمۇ تاھارەت سۇنمايدۇ. بەلغەم تاھارەتنى سۇندۇرمايدۇ. وما ليس بحدث ليس بنجس. تاھارەتنى سۇندۇرمايدىغان نەرسىلەر ليس بنجس، نىجىس ئەمەستۇر. تاھارەتنى سۇندۇرمايدىغان نەرسە نىجىس ئەمەس. ئەمدى مۇشۇ يەردىكى وما ليس بحدث دېگەن گەپنىڭ مەنىسى، يەنى وما ليس بمحدث، يەنى تاھارەتنى سۇندۇرغۇچى ئەمەس دېگەن مۇنداق مەنىنى ئېيتىشقا بولىدۇ. ۋە ياكى بۇ شۇ حدثنى فېئىل مۇتەئەددى قىلماي، فېئىل لازىم مەنىسىدە مەنە ئېيتساق بولىدۇ. مەسىلەن، وما ليس بحدث ليس بنجس دېگەن، يەنى سەۋەب بار بۇ چاغدا. تاھارەتنىڭ سىنىشىغا سەۋەب بولمايدىغان نەرسە ليس بنجس دېگەن گەپ نىجىس ئەمەستۇر. ئەمدى نەجەس دېگەن گەپمۇ ئىككى خىل ئىبارەت. نەجەس بولسا نىجاسەتنىڭ ئەينى، مەسىلەن، پوق، سۈيدۈك، قان دېگەندەك نەرسە نەجەس. ئەگەر نەجىس دەپ كەلسە، پىقھىي ئىستىلاھىدا قان يۇقۇپ قالغان كىيىم دېگەندەك، قان، نىجىس يۇقۇپ قالغان نەرسىنى نەجىس دەيدۇ. نىجىس نەرسە، ما جانىماز پاكىز ئەمەس بولغان دېگەن بولسا نەجىس دەيدۇ. ئەگەر سۈيدۈكنىڭ ئۆزىگە كۆرسەتمەكچى بولسا نەجەس دەيدۇ. ئاندىن، يەنى تاھارەتنى سۇندۇرغۇچى بولمىغان، تاھارەتنى سۇندۇرمايدىغان نەرسە نەجەس ئەمەس دېگەن. ونوم متكئ. ئەمدى، خوش، بىز بۇ يەردە مۇسەننىپ رەھىمەھۇللا تاھارەتنى سۇندۇرىدىغان ئامىلنىڭ بىرىنچىسى ئارقا ئالدى يولدىن چىققان نەرسە، قانداقلىكىن بولسۇن، ياكى ئارقا ئالدى يولدىن باشقا يوللاردىن چىققان نەرسە نىجىس بولسا تاھارەتنى سۇندۇرىدۇ دېدۇق، بىر. قۇسۇش. ئىككى، بۇنىڭ تارماقلىرىنى سۆزلەپ ئۆتتۇق. ئىككىنچىسى قۇسۇش تاھارەتنى سۇندۇرىدۇ دېدۇق. ئەمدى ھەر بىرىنىڭكى ئۆزىدىكى قۇرئاندىن، ھەدىستىن دەلىللىرى بار. ما كىتابىمىز مۇختەسەر كىتاب بولغانلىقى ئۈچۈن بىز دەلىللەرنى سۆزلىمەيمىز. مۇختەسەرنىڭكى نۇسخا شۇ. بۇنىڭكى دەلىللىرىنى ئىنشائاللا مۇشۇ كىتابنىڭ شەرھىسىنى، شەرھۇل ۋەقايە دەپ بىر كىتابىمىز بار. شۇ كىتابىمىزنى دەرسىمىز سۆزلىگەن ۋاقتىمىزدا دەلىللىرىنى تەپسىلىي سۆزلەپ ئۆتىمىز. ھازىر ۋاقىت مۇناسىۋىتى بىلەن دەلىللىرىنى سۆزلەپ ئۆتمەيمىز. بەك ئۇزىراپ كېتىدىكەن دەپ. ھەم يېڭىدا ئوقۇش باشلىغۇچىلارنىڭكى زەھنىگە چۈشمەي قالىدىكەن دەپ. ئۈچىنچىسى، ونوم متكئ إلى ما لو أزيل لسقط. ئۈچىنچى تاھارەتنى سۇندۇرىدىغان ئامىل بولسا، يۆلەنگۈچىنىڭ ئۇخلىشى. بىر نەرسىگە يۆلەنگۈچىنىڭكى، بىر نەرسە يۆلىنىپ ئولتۇرغان ئادەمنىڭكى ئۇخلاپ قېلىشى تاھارەتنى سۇندۇرىدۇ. ئەمدى بۇنىڭ شەرتى بار. شەرت نېمە دېگەن؟ إلى ما لو أزيل لسقط. يەنى شۇنداق يۆلىنىپ ئولتۇرغان نەرسىنى ئەگەر أزيل دېگەن شۇنداق تارتىۋېتىلسە، يەنى يوق قىلىۋېتىلسە دېگەن گەپ، يەنى تارتىۋېتىلسە، لسقط دېگەن، ئەلۋەتتە ياقاپ چۈشىدىغان دەرىجىدە. لسقط دېگەن ئەلۋەتتە ياقاپ چۈشىدۇ دېگەن، يەنى شۇنداق تارتىۋېتىلسە، ياقاپ چۈشىدىغان دەرىجىدە بىر نەرسىگە يۆلىنىپ ئولتۇرغان ئادەمنىڭكى ئۇيقۇسىمۇ نېمىنى؟ تاھارەتنى سۇندۇرۇۋېتىدۇ. ئەمدى دېمەك، بۇنىڭدىن نېمە گەپ چىقىپ كېتىدۇ؟ يەنى بىر ئادەم بىر يەرگە يۆلىنىپ ئولتۇرغان بولسا، شۇنى تارتىپ، ئۇ نەرسە ئېلىۋالسا، ياقاپ چۈشمىگۈدەك دەرىجىدە ئۆزىنىڭكى ئويغاقلىقى تېتىكلىك ھالەتتە ئۇخلىغان بولسا، مۈگدەپ قالغان بولسا، تاھارەت سۇنمايدۇ. بىر ئادەم ناماز قىيام قىلىپ تۇرۇپ ئۇخلاپ قالغان بولسا، رۇكۇ قىلىپ ئۇخلاپ قالغان بولسا، سەجدە قىلىپ ئۇخلاپ قالغان بولسا، تاھارەت سۇنمايدۇ. لېكىن سەجدە قىلغان ۋاقىتتا، بۇ سۈننەت بويىچە سەجدە قىلغان بولسا، مۇنداق جەينەكلىرىنى كۆتۈرۈپ، كىندىك قورسىقىنى لوتۇستىن ئايرىپ، كاۋاك قىلىپ، جەينەكلىرىنى كۆتۈرۈپ تۇرۇپ سەجدە قىلىپ ئۇخلاپ قالغان بولسا، بۇنىڭدا تاھارەت سۇنمايدۇ. لېكىن ئاندا بىر ئادەم ئاشۇ ئىككى قولىنى، جەينىكىنى يەرگە چاپلاپ، ئاندىن ئايدا ئولتۇرۇپ، ئاشۇ قورساقلىرىنى لوتۇسقا چاپلاپ ئۇخلاپ قالغان بولسا، تاھارەت سۇنۇپ كېتىدۇ، تەبىئىيكى، بۇنىڭدا. يەنە شۇ، مۇنداق ئىش تۇتقان چاققا چۈشكۈدەك دەرىجىدە كەتسە. ھە، چۈنكى بۇنىڭ ھەممىنىڭ ھەدىستىن دەلىلى بار. والإغماء والجنون وقهقهة بالغ. ئەمدى، ھە، ئۈچىنچى تاھارەتنى سۇندۇرىدىغان نەرسە ئۇخلاش بولدىما؟ ئەمدى تۆتىنچى تاھارەتنى سۇندۇرىدىغان نەرسە ئىغما، بىھۇشلۇق. يەنى ئايلىنىپ كېتىش. بىر ئادەمگە بىھۇشلۇق يەتسە، ئايلىنىپ كەتسە، تاھارىتى سىنىپ كېتىدۇ. چۈنكى ئايلىنىپ كېتىش دېگەن گەپ نېمە؟ ئۇخلاپ قېلىشتىنمۇ يۇقىرى ھالەت. بۇ يەردە ئۇخلاپ قالغان چاغدىمۇ تېخى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالغاندا تاھارىتى سىنىپ كېتىشنىڭكى ئىللىتىنى، يەنى ئۇنىڭكى بوغۇملىرى، ئەزالىرى، مەسىلەن، قولىنىڭ بوغانجىسى، تاھارەتلىرىنى تۇتۇپ ساقلاپ تۇرىدىغان يەرلەر بوشاپ كېتىدۇ، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى تاھارەت چىقىپ كەتكىنىنى تۇيمايدۇ. شۇ سەۋەبتىن، تاھارەت سىنىپ كېتىدۇ دەپ بىزگە ئىللىتىنى بايان قىلىپ بەرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىھۇش بولۇپ قالغان چاغدا ئادەم ئۇخلاپ قالغاندىمۇ نەچچە ھەسسە ئۇستىخانلىرى بوشاپ كېتىدۇ. نەچچە ھەسسە ئۇنىڭدىن تاھارەت چىقىپ كېتىش ئېھتىماللىقى ئۇنىڭ نەچچە ھەسسە يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن، ئايلىنىپ كېتىش تاھارەتنى سۇندۇرىدۇ. ئەمدى ئايلىنىپ كېتىشنىڭ ئىچىگە مەستلىكمۇ كىرىپ كېتىدۇ، مەستلىك. بىر ئادەم ھاراق ئىچىپ، مەست بولۇپ قالغان بولسا، مەست بولغان ئادەم دەلدەڭشىپ قالغۇدەك ھەرىكەتكە مەست بولۇپ قالغان بولسا، شۇ ۋاقىتتا بۇنىڭكى تاھارىتى سىنىپ كېتىدۇ. چۈنكى بۇنىڭدىمۇ ئۇخلاپ قالغاندىمۇ بەك، نېمە بولۇپ كېتىدۇ؟ ھېلىقى ھالىتى ئېغىرلاپ كېتىدۇ. ئۆزىنى تۇيمايدىغان، ئۇستىخانلىرى بوشاپ كېتىدىغان، ئۆزىنىڭكى كونتروللۇقىنى يوقىتىدۇ. تۆتىنچىسى ئىغما، بىھۇشلۇق. بەشىنچىسى ۋەل جۇنۇن دېگەن ساراڭلاپ قېلىش، جىنلىق، ساراڭلاپ قېلىش. بۇمۇ تاھارەت سىنىپ. بىر ئادەم، جىنلىق بولاپ قالغان بولسا، تاھارىتى سىنىپ كېتىدۇ. جىنلىقنىڭ تاھارىتى يوق. تاكى ساقايغان ۋاقتىدا ئۇنىڭ كەينىدىن تاھارەت ئالسا، تاھارىتى بولغان بولىدۇ. جىنلىقلىق تاھارەتنى سۇندۇرۇۋېتىدۇ. ۋە قەھقەھەتۇ بالىغىن. ئەمدى بالاغەتكە يەتكەن ئادەمنىڭ مۇتلەق نامازدا، يەنى مۇتلەق دېگەن، يەنى رۇكۇ سەجدىلىك نامازدا قاقاقلاپ كۈلۈشى، قاقاقلاپ كۈلۈشى. مانا بۇمۇ تاھارەتنى سۇندۇرۇۋېتىدۇ، نامازغۇ بۇزۇلىدۇ، تاھارەتمۇ سىنىپ كېتىدۇ. ئەمدى بۇ قاقاقلاپ كۈلۈش دېگەن گەپ، كۈلۈش دېگەن گەپ ئۈچ خىل دەرىجىدە بولىدۇ. بىرى قاقاقلاپ كۈلۈش، يەنى ۋالاقلاپ كۈلۈش دېسەك بولىدۇ. يەنە بىرى داھىك دەيدۇ. داھىك دېگەن يەنى، داھىك دېگەن داھىكنىڭ يۇقىرى پەللىسى قەھقەھە بولىدۇ. ئۇنىڭ تۆۋەن پەللىسى كۈلگىنىنى ئۆزىگىنەم ئاڭلاش، باشقا قوشنىلار ئاڭلىماسلىق. قاقاقلاپ كۈلۈش دېگەننى ئاشۇ قېشىدىكى ئادەملەر ھەممىسى ئاڭلىغۇدەك دەرىجىدە كۈلگەن بولسا، خوي ۋالاقلاپ كۈلسۇن، خوي كۈلگەن بولسا، چىقىپ بېقىندىكى ئادەم ئاڭلىغان بولسا، بۇ ۋالاقلاپ كۈلۈشىدۇ. ئەگەردە، بىر ئادەم كۈلۈپتۇ، ئۆزىگىنەم ئاڭلاپتۇ، لېكىن باشقا بېقىندىكى ئاڭلىمىغان بولسا، بۇ دەھىك بولىدۇ. ئەگەر بىر ئادەم تەبەسسۇم قىپتۇ، مۇنداق چىرايىنى كۈلۈپتۇ، لېكىن كۈلگىنىنى ئۆزىمۇ ئاڭلىمىغان بولسا، بۇ تەبەسسۇم بولىدۇ. بۇنىڭ ھۆكمى نېمە دېگەندە، ۋالاقلاپ كۈلگەندە، يەنى بىر ئەتراپىدىكى ئادەملەر ئاڭلىغۇدەك دەرىجىدە كۈلگەن بولسا، بۇنىڭ تاھارىتى سىنىپ كېتىدۇ، ئوقۇغان نامىزىمۇ باتىل، نامىزىمۇ بۇزۇلۇپ كېتىدۇ. ئەگەر ئۆزى ئاڭلىغۇدەك دەرىجىدە كۈلگەن بولسا، بۇنىڭ نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ، تاھارىتى سىنىپ كەتمەيدۇ. ئەگەر تەبەسسۇم قىلغان بولسا، بۇنىڭ تاھارىتىمۇ سىنمايدۇ، نامىزىمۇ بۇزۇلمايدۇ. ھە. ئەمدى يەتتىنچىسى، ۋەل مۇباشەرەتۇل فاھىشە. يەنى، تېرىنى تېرىگە، يالىڭاچلانغان تېرىنى يالىڭاچلانغان تېرىگە تەگكۈزۈش دېگەن، يەنى ئەر-ئاياللار يالىڭاچلانغان بەدىنىنى يالىڭاچلانغان بەدىنىگە تەگكۈزۈشى. ئەۋرىتىنى ئەۋرىتىگە، ئەر-ئاياللار بىر-بىرىنىڭ ئەۋرىتىنى ئەۋرىتىگە تەگكۈزۈشى، مۇباشىر پەقەتلا تەگكۈزۈش، ھە، كىيگۈزۈش ئەمەس، تەگكۈزۈشى تاھارەتنى سۇندۇرۇۋېتىدۇ. بۇمۇ تاھارەتنى سۇندۇرۇۋېتىدىغان ئامىل. نېمىشقا؟ بۇ چاغدا ئىنساندىن ئەڭ بولمىغاندا مەزىنىڭ چىقىپ كېتىشى، 99%. شۇڭا بۇ كۆپ بولغان ئېھتىماللىقنى كۆزدە تۇتۇلۇپ، بۇ تاھارەتنى سۇندۇرۇۋېتىدۇ دېيىلىدۇ. لا مەسسۇل مەرئەتى ۋەززەكەر. ئەمدى بىر ئادەم ئايال كىشىنى سىلاپتۇ، ئايال كىشىنى خۇددى شۇنداق تۇتۇپ قاپتۇ ياكى، ئەۋرىتىنى شۇنداق سىلاپ قويۇپتۇ. ئايال كىشىنى سىلاپ قويغانغا، ئەۋرىتىنى سىلاپ قويغانغا تاھارەت سىنىپ كەتمەيدۇ. لېكىن بىر ئادەم ئايال كىشىنى شۇنداق سىلىغان ھامان بۇنىڭدا مەزى چىقىپ كەتكىنىنى سەزسە، تاھارەت سىنىپ كېتىدۇ. ئەۋرىتىنى تۇتقان ھامان مەزى چىقىپ كەتكىنىنى سەزسە، تاھارەت سىنىپ كېتىدۇ. بۇنىڭدا شەك يوق، شەك شۈبھە يوق. لېكىن بۇنىڭدىن مەزى چىقىپ كەتمىگەنلىكى نېمە بولسا، مۇتلەق ئايال كىشىنى تۇتۇش، سىلاش ياكى ئەۋرىتىنى سىلاش بىلەن تاھارەت سىنىپ كەتمەيدۇ. ئەگەر بۇ شەھۋەت بىلەن سىلىغان بولسا، شۇ چاغدا تاھارەت سىنىپ كېتىدۇ. مۇنداق قىلىپ بىز قانچە دانە تاھارەت سىندۇرغۇچى ئامىلنى بايان قىلغان بولدۇق. بىرىنچى، ئارقا ئالدىدىن چىققان شەيئىلەر. ئاندىن ياكى بۇ ئىككىسىنىڭ غەيرىدىن چىققان نەرسە نىجىس بولسا سۇندۇرىدۇ دېدۇق، بىر. ئىككىنچىسى قۇسۇق دېدۇق، قۇسۇش، قان قۇسسۇن ياكى ئېغىز توشۇق چىقسۇن، قۇسۇق تەرەت سۇندۇرىدۇ دېدۇق. ئىككىنچىسى، ئۈچىنچىسى بىر نەرسىگە، يەنى ئۇخلىغان ئادەم تەرەت سۇندۇرىدۇ دېدۇق. ئۈچىنچىسى، تۆتىنچىسى ئايلىنىپ كەتكەن ئادەم تەرەت سىنىپ كېتىدۇ دېدۇق. بەشىنچىسى ساراڭلاپ قېلىش تەرەتنى سۇندۇرىدۇ دېدۇق. ئالتىنچىسى، نامازدا بالىغەتكە ئادەمنىڭ كۈلگەن كۈلكىسى تەرەتنى سۇندۇرىدۇ دېدۇق. ئەمدى كىچىك بالا نامازدا كۈلگەن بولسا تەرەت سىنىپ كەتمەيدۇ. كىچىك بالا، بالىغەتكە يەتمىگەن كىچىك بالا. يەتتىنچىسى، تېرىگە يېقىپ، يالىڭاچلانغان تېرىنى يالىڭاچلانغان تېرىگە يېقىپ قۇچاقلىشىش. ياكى ئەۋرەتنى ئەۋرەتكە، ئەر كىشىنىڭ ئەۋرىتىنى ئەر كىشىنىڭ ئەۋرىتىگە تەگكۈزۈش تاھارەتنى سۇندۇرۇۋېتىدۇ دېدۇق. سەككىزىنچىسى، دېمەك، مۇشۇ يەتتە دانە ئىش ھەممىسى تاھارەتنى سۇندۇرۇۋېتىدىغان ئىش بولدى. ئەمدى ئايال كىشىنى سىلاش، ئەۋرىتىنى سىلاش تاھارەتنى سۇندۇرمايدۇ دېدۇق. مانا، بۈگۈنكى دەرسىمىزدىكى جىمى تاھارەتنى سۇندۇرغۇچى ئامىللار بايان قىلىندى. ئەمدى بۇنىڭكى دەلىللىرىنى، تەپسىلىي ئىللەتلىرىنى، دەلىللىرىنى ئىنشائاللا مەن دېگەندەك كېيىنكى ئىككىنچى سەۋىيەلىك، ئىككىنچى سىنىپىمىزدا، ئىككىنچى دەرسىمىزدە تەپسىلىي بايان قىلىپ ئۆتىمىز. بىزگە ھازىر مۇھىم بولغىنى ھۆكۈم بولغانلىقى ئۈچۈن، ئومۇمىي ناسقا ۋە يېڭىدا ئوقۇش باشلىغۇچىلارغا، يېڭىدا ئوقۇش باشلىغۇچىلارغا خاس بولغانلىقى ئۈچۈن بۇ دەرستە دەلىللىرىنى سۆزلىمىدۇق. ۋاقىت ئۇزىراپ كەتمىسۇن دەپ، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئەمدى بۇندىن كېيىنكى دەرسىمىزدە بىز كىچىك تاھارەتنى سۆزلەپ ئۆتۈپ كېتىپ بولدۇق. ئەمدى چوڭ تاھارەتنىڭكى ھۆكۈملىرىنى بايان قىلىمىز. ئەگەر سىز چوڭ تاھارەتنىڭكى، غۇسۇل تاھارەتنىڭ پەرز، ۋاجىپ، سۈننەتلىرىگە قىزىقسىڭىز، كېيىنكى دەرسىمىزگىچە، كېيىنكى دەرسىمىزگە قۇلاق سېلىشىڭىزنى ئۈمىد قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله تعالى وسلم على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين.